کیا نے وسیم پل ٹیٹے وشے جگر ما حوال تی جتا تو برو تی مالا سر کنگور من کے رشن جان۔ ہلو جان۔ چیان ٹیٹے وشے۔ چی؟ ادی؟ کجام کائے کوڈتا؟ اے ناودے ما ساریا گو کہ تو سک بے پرواہی کنے۔ او بس ٹھیک ہے، ما آئے گا ہما سیڈا۔ بس ٹھیک ہے، ما وہ کایا مانگو۔ نبیلہ، حالا بدے، تمی گد تیار کو انا؟ گد تیار کن، برا دست گورا وتی بزور گونا بیا۔ لوگ بیا ترا پیسہ دے۔ تو مرچی بیا نا، مرچی تو تی گد پیسہ منی کرا چہ بر۔ ثناء اللہ پریشان چیا؟ مرچی پدا کائے کی بڈیت۔ کائے کی بڈتا مرچی؟ آؤ۔ کائے کو واسطہ پریشان مبو، ترا اللہ داتا تو باندے دیکھ کے زیرے۔ اے نہ، ما کائے کو واسطہ پریشان نہ آں۔ کائے کہ جانشو اور ناودا بڈتن کو چمے استا۔ اللہ، جانشو ناودا دوئی بڈتگا؟ آؤ۔ مرتگا گڑا؟ آؤ، وفات کتگے۔ دیکھ داب نیتکیں لاش۔ پورا من رواں اشانی حالے گراں، غلام حسین کرا۔ تو ہما پیسے کتنا منی واسطہ بیار گوں برانے گو۔ آ، ہم کارا، بلے منی گودے بھی پیسہ جمع دی گیا۔ ایشان تو کما لکل دا زورا گودانی جاگہ جمع دیا۔ اچھا، اور ایشان بلے ایرا، من بینک اچ کشاں۔ کارا گڑا 9 لکھ تر دے نا۔ انا، ای بلے گڑا ایرا، ای بلے کاری چیزی دیاں تو لوگ واسطہ شتریں، من بینک اچ تو کشاں۔ شر گڑا۔ شر، سبار کا تی تیار کنا۔ او تیار کن کایا۔ دیر مکن گڑا۔ حال احمد غلام حسین۔ حال الحمدللہ خیر وش، تو حال احمد تازہ۔ خیر وشیں۔ حال احمد کائے کے چون کائے گڑا؟ ثناء اللہ کائے کو بڈتا اور ناودا جانشو شوتا۔ اچھا، اچھا۔ کائے سجو بڈتا؟ او، آ دنیگا بھی چارگا ہے نا، جانشو اور ناودا پٹگا ہے، دنیگا ظاہر نہ۔ خیر بھی، خیر بھی انشاءاللہ۔ غلام حسین۔ جی۔ پریشان مبی، پریشانی دیوک اللہ پاکیں۔ یک جاگے پریشانی دا، دومی جاگہ شتر کمے واسطہ۔ ثناء اللہ، اے گپاں بالکل تو راست گوشے۔ خوشی، غم، اے درو اللہ پاک نیمگا چہ کاینتیں۔ تو تی حالاں بدے، تو دیر کتا، ما کدکین فون کتا تو نوکی پیدا کے۔ او غلام حسین پول، لوگا منا کار بیتا، چمے واسطہ من دیر کتا۔ اچھا۔ تو چونکا، 2 لکھ کلدار بینکا چہ کش، لکھ کلدار ناودے لوگا رسیں، لکھ کلدار جانشوئے گا۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے تکلیف یا بکش کو۔ چار دیں گڑا؟ بس آئیے گڑا، ما روا گڑا۔ برن ترا لوگ رسینا۔ بس تو برو، ما لوگ نزدیک ما رواں وات۔ پکا؟ او ورزشی ہوں بھی نی لوگ نزدیک ہیں۔ او برو۔ او بس صحیح وشیں، خیر سلامت بھی، خیر بھی۔ او خیر بھی انشاءاللہ۔ سلامت بات ہے۔ ہلو ابا، ما شی لوگ پشتا ما اتکگاں، شی لوگ روگا منا جو بھی وش نہ لگی، ما ایشی لوگ ء تہا برواں، ما چیا کہ آ من کرا پیسرا اتکگا، اودا سروس ء اتکگا، من اوشی من کارا بدار، کار لیکن چال ہست بلے من نداشت، منا اودا روگا تمبل نہ کنگا، تو اوشی برو ما ایر رواں، مجبور آں۔ شر ابا تو اوشی برو ایر ما رواں ثناء اللہ کرا رواں، شر ما روگا۔ واقعی آ ٹائم ء منا چار پیسہ است، من گنوک اتاں، مردم کس مردم مان نیاورتاں، نوکی ایشی منی پیسہ اچ کمکے من ڈون آں، نوکی من سر کپگاں آئی کرا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ثناء اللہ پل، تو ٹیٹ ئے، وش ئے، برابر ئے؟ خیر ئے، وش ئے تئی؟ دگہ حال ہم دے؟ خیر ئے۔ حال ہم دے واجہ؟ شکر الحمدللہ۔ تو پجا کارگا ئے؟ ہاں، ما۔ السلام علیکم۔ وعلیکم السلام، چی حال ہے؟ سیٹھ، ما کارا اتکگاں، ما کارا بدار۔ کارا اتکے، کار بو نی، گٹانی وقت کہ بندے۔ روچے ٹپے لگی، روچے نہ لگی، انو ہفتگی، ہفتے کپی، گٹانی بندے، میں سروساں، گاڑی ماڑی نیایا، سروساں، سروس ٹیم بند پکا۔ نزاناں سیٹھ، منا کارا بدار، ما توڑے کار کناں، جاگہ روپاں، اچی کناں۔ تو بلکہ ہو سکتا ہے کار میں سمجھا کنے، گٹانی بندے، اور گٹانی بند ما انشاءاللہ تی گنا حال احوال کناں، انو فی الحال گٹانی بندے۔ سیٹھ کار نہیں۔ انو اناں نا، گٹانی سر کاروبار ہے، سروس کاروبار تو شرتر معلوم ہے، یہ گاڑیانی واسطہ سروس بچے گاڑی چیزی کچرا یا کار یا چیا گئی کہتے ہم دا۔ سیٹھ، ما سک مجبور تاں، چمی است تی کرا اتکاں، چہ کار من نہ ملگا، تو شاید من ترا زیادہ تکلیف نہ کناں، من رواں۔ شر، شر، شر۔ نی من ترا پجا آرگا۔ تو حالاں بدے، خیری من کرا اتکگے؟ ما خیری اتکگا ہو، من پاداں آورت نہ کو، بلے چو غلطی بی مردمانی دستا، ما اتکگاں تی کرا کاریا۔ اچھا، اچھا، تو کاریا اتکگے۔ تو تی کارا بگوش، اگے من دستا بی ما المی کناں۔ او کاروبار بند تاں، ما اتکگاں، کستریں براتا وتیگا سانگ کنگا، ما تی کرا بجاریا اتکگاں۔ اچھا، تو بجاریا اتکگے۔ تو حالاں دے اور بجاریا چی لوٹے؟ چی تی دستا در کئے کہ منا منظور ہے تو اچھی دیے۔ تو حالاں دے، امید دکان پنچ کارے گلگائیں۔ او۔ تو برو امید دکان ہم پونے کنانے۔ او۔ دو دان 555 بزیر اور دو کارٹون روگن بزیر۔ صحیح۔ من نامہ بگرم، پونے بھی کنانی۔ شر گڑا ثناء اللہ جان، من ترا اجازت کناں، من رواں گڑا دکان ءَ ہمودا۔ آؤ، برو، برو۔ اوڑے دنیا، دنیا مردم وڑ وڑا پرمائی۔ زی ما انچو غریب تاں، ہمے مرد کرا شتاں کارا، مرچی شے منی کرا اتکا۔ بلے منا دکا ایک استیں، انچو پیسہ استیں، بایدیں ما انچو غرور مکناں، کہ غریبانی مددا بکناں۔ چیا کہ اللہ ایشانی دئیگا انچو جلدی دا، برگا دیر نہ کن۔ ہاں جنین۔ ہاں، ثناء اللہ، کجا روگے؟ حال کا کجا روگے؟ تی واسطہ آپ آورتا مہمانانی۔ مہمان شو، مہمان تو کار کو، من روگا ڈنا کائے کہ انجنا بنائینگا دیاں۔ ہاں۔ اور کماشا بھی فون کتگا کہ زمین نے چارتا، لاتے لوگاں۔ اور ادا من نندے زانے لوگ کمو دیوڑیں لوگاں۔ شہرا مردم روتیں شتریں وشتریں آؤت۔ جاگے زیر بلے کئی لوگ ہمسایگا چا مال زیاں۔ مال پتا چونی جاگے زرتا۔ آؤ۔ مال زیانی واسطہ۔ پتا بگو شریں جاگے بزور۔ بلڈنگ کرنے شتریں۔ شریں، شوقیں جاگے بکنت۔ بلے دیر مکا۔ پدا کایاں گڑا۔ شریں۔ آؤ۔ آپ ہی نورے نورے۔ اے نہ مرواں۔ شریں۔ غلام حسین ہمدا ہے؟ ہاں جان، بیا، بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ غلام حسین، چے حال ہیں؟ الحمدللہ، تو وش ئے؟ طبیعت وش ئے؟ الحمدللہ، خیر وش ئے، تو حال ہمیں دے۔ حال وشیں۔ ما ہو اتکگ اتاں تئی چارگا، منا حال آگے کہ تئی و ثناء اللہ ءِ کائکی بڈتا، و جان شو ناودا دوئین شہید بیتگاں، مرتگاں۔ او نیاز بھائی، اے ایک سا گجر اشی دمبا کپتا، گڑا اے استیں گورمی ءَ جتگاں۔ او یار، کنٹانی کار و ہمیشیں۔ او گوش کار کاں، روچی یکی کائک بڈتا، روچی یکی کائک بڈتا۔ بری جان شو مرتا، بری ناودا جان شو مرتگاں، بری دو گاڑی ایکسیڈنٹ۔ گپ نیاز بھائی چو اے وڑیں، اے ہرچی بھی اللہ پاک نیمگا چی بھی۔ انسان ہچ وڑا کت نہ کن، انسان وتی جہدا کنگا بس۔ کنٹانی کار یک موتی، شپا پاد کائے کائکی بڈتا، بری ناودا مرتا، بری جان شو ناودا مرتگاں۔ بلے آ گپا یل دے، حالا بدے یار، من ترا مرچی جستے کنگ لوٹاں۔ جستا وتی بکن نیاز پول، ہرچ جستے ہستی بکن، مشکل نہیں۔ بلے گپ چو ایں کہ اے ثناء اللہ ءِ بارہ ءَ من ترا چیزے جست کنگا، اے ثناء اللہ چہ پیم سیر بوت و ٹیک بوت، اے وا گریبے چکا، ایشی پت انچیں گریبے، ایشی کڈو ءِ توکا کپتگ ات، اشانی کڈو ناما نیستا۔ بلے اے نی ٹیٹیں برابریں، او اے تی پارٹنریں، ما اشکتا۔ نیاز بھائی، گپ چو اے وڑیں، اے مردا محنت کتا، محنت سک باز شے کتا۔ اے بکنے منی گورا اتکا کار واسطہ۔ من وتی کائک انگو راہ داتا اے۔ سمجھے نا، ماہیگا شتا گوں۔ سمجھے شے ہرچ کار کتا۔ مرچی بکے منی پارٹنر ہے، منا چی بکے گیشتر سیرترے۔ ہمیں محنت وجہ چی مرچی ادا رستا۔ او غلام حسین، ادا تو صحیح گوشت۔ محنت بلائیں چیزے۔ مردا محنت کتا کہ مردا مرچی 10 کائک مالکیں۔ او تو شریدارے گوں، من نزاناں چینچو تئی چینچو آئی ء گیں، بلے من اے اشکتا کہ آئی کائک بڈی، اے روچا کائک بڈی، دومی روچا کائک دے کشی۔ او دریائے کاں۔ او نی گپ اشی کہ محنت بلائیں چیزے، مردا محنت کتا۔ اللہ پاک سلامت بکن شمارا۔ سر گڑا غلام حسین، من ترا اجازت کناں۔ او نیاز پور، سبارگا بجن۔ سبارگا من اجلاں۔ اللہ پاک ترا گنج بداں۔ نشار تیار کرنے سبارگا۔ سلامت باتے واجہ، اللہ پاک ترا گنج بداں۔ اللہ پاک ترا گنج بداں، رو۔ السلام۔ تو پدا چکرے بیا مئے لوگا۔ انشاءاللہ ملیں، ملیں۔ دنیا ساری دراج ہیں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ انشاءاللہ واجہ۔ سلام کا پارٹیاں۔ وعلیکم السلام واجہ۔ وعلیکم السلام۔ گونڈو، گونڈو، تو بیا تو منی واسطہ سوپاری بگر بیا۔ سر سوپاری بگر سدی تئی ہاں۔ برو۔ زی گولڈ کرے ہاں۔ ادا چون ہے؟ شکر وش۔ ادا ثناء اللہ کجے؟ لالا ثناء اللہ نی شو۔ ثناء اللہ کجا شو ادا؟ ثناء اللہ شو کہ پتا اشتے من فون کتا کہ زمین نے مزور گئے بے بیچارے۔ اچھا، ادا شتا بازار ہاں؟ تو ایری نشتگے ڈنا؟ او لالا، ما پہ ایری نشتگاں، سردی روچ تابا نشتگاں، گرم سرا۔ گرم سر وشترے۔ ما سجے روچ گدو چہ گرم سرا۔ اچھا، ادا سرد ہے، ہاں؟ شر گڑا ما روانی۔ لالا بنن ترا آپ وارے نا۔ آپ ما وارتا ما رواں۔ شر ثناء اللہ کے گڑتی پیغام دیانی۔ شر، شر۔ ابا جان، وہ زمین ترا جاگہ دوست بیتا؟ من چہ جاگہ و شر ترا دوست با انا۔ منا دوست بیتا، مسئلہ یہ شوقیں بنگلہ، یہ دو طبقے بنگلہ ہیں پدا۔ جاگہ منی چو شوق ہے۔ آؤ۔ تو تی گونڈو بیار بلے چارت ہے۔ آؤ، چارا ما ان سامان چیزاں درستیں پری کاراں۔ ایگریمنٹ بھی کا پیمنٹ جمع دے۔ پیمنٹ بے اکاؤنٹ جنانے۔ شر من چو شر۔ قیمتی گران نہ کو تو سے کبا۔ نہ من چو۔ ہاں۔ کروڑے ہو، 20 لکھ ترا شر کپتا جاگہ۔ چوشے؟ او منی چو۔ شر ابا ما رواں۔ اللہ پاک شمارا مراداں بکا منی چو، ما کدی گوشتگ شما چو شر بے تو محنت کنے۔ او ابا، اللہ اچھی بکا، اچھی کت کن۔ منی چو اللہ مالکے۔ امیر ء غریب، اچ وڑا کت کن۔ شر گڑا۔ مالکے منی چو بس غریب بزکارانی حیالا بکن ترا اللہ ودا۔ شر ابا۔ اللہ تی مدد با منی چو، اللہ تی مدد با۔ کیا حال ہے ظریف؟ ٹائٹ وش برابر ہے۔ حالاں بدے، مسجد کار تیار ہے نا؟ مسجد ما وشے نقشہ مقشہ گشینتگاں۔ اچھا۔ کارا انشاءاللہ ما باندا چالو کنگا ہیں۔ اچھا، بیا من تیرا چندہ کے مشن دیا تو شمارا۔ او تو دے، تی وتی واسطہ قیامت روچا ایراں۔ آؤ۔ اے ثواب کارے۔ اے ثواب کارے۔ اچھا، مئے مسجد ہمشی کار بیگا یا۔ کسی اگر 5، 10، 10، 10 ما ہمیں مسجد سرا خرچہ کنگا نے، او قیامت روچا ہن وتی واسطہ ایراں۔ آؤ۔ او کروڑوں ثواب بلکیں رسی ہاں۔ اگر لکھ و 2 لکھ کا بارے نے چکا چکا ثواب رسی۔ شمئے نے ہرچی وتی گنجائش چچو دے، چچو نہ دے۔ مسیت جاگہ انچیں نے مردمے 5 کلدار بدا، آخر تا داں کہ ایرنتے۔ او، او۔ مسیت جاگہ بایدیں تو ایشا بر منی پمپا پیدار۔ او۔ 3 لکھ کلدار مودا تر دا منی نامہ بگری ہمیشہ بدیے۔ بس شر گڑا وش نا؟ شر نے جگہ۔ شر وش، وش۔ سلامت بات۔ جنین، او جنین۔ ہاں۔ بیا نزدیکا۔ ہاں، تو اتکے؟ آؤ۔ حال کن۔ ما زمین زرتا۔ بلے۔ تیار کن تو ارد مردم بند لگنے رویں۔ زمین شوقیں جا، زمینی؟ آؤ، بنگلہ ء دو طبقے۔ فوٹو گپتگا موبائل مانا؟ فوٹو موبائل مانا۔ فوٹو چارتا۔ اچھا۔ یہ شوقیں بنگلہ ہے۔ شوقاں۔ شوقیں زمین نا۔ یہ 1 کروڑے 25 لکھ کا زرتگا۔ 1 کروڑ 25 لکھ کا؟ آؤ۔ گران کتگی، 1 کروڑ 25 لکھ پاک گپتگا۔ روشانے ما نرواں پارٹی انگو آنگو وشی کنا، تو وتی ارد مرداں چیزاں باند، دزگواراں وشی بکن، اور انشاءاللہ گاڑی کہت چیز میزاں مان کنے رویں۔ دگہ حالے جنے، ما آئے گا تے تو مسجدے بندگایا، ما 3 لکھ کلدار ہمے مسجدا داگو۔ شر کتا، اے زر باندا ختم بروا، زر دست چلے۔ زر شریں جاگہ ءَ لگائیں۔ زر دست چلیں، شر شریں جاگہ بدے، مسجدیا بدے، غریب سرکاریا بدے۔ پہ دگہ چیزے جنے، ہر چیزا دئے بدے، مسجدا تو دا، زندگی تاک تاک مرے ای مسجد پہ ثواب ایرنت کرا۔ او اے ثواب، ثواب کارا بکا۔ آؤ، ہر مسجد جوڑے کارے، اے چیزا منا جست مکا۔ آؤ۔ ہر ثوابی کارے تر رسی، ثوابی کارا بغیر منی جستا چہ بکا۔ اے چیزا من ترا اجازت داتا۔ جی آؤ۔ منا چہ، منی پشتا گندگین مکا۔ باقی ترا چوشیں ثوابی کارے چیزے رسی، بکن، ڈائریکٹ بکن۔ آؤ، شرتریں چیز ہما ایں، اصل دنیا ہما ایں، اے دنیا نہ ایں۔ اے مئے دروچی امتحان ایں۔ اللہ داتا ہر کس پاس بی، جنتا رو، ہر کس فیل بی، دوزا۔ فائدہ ما دنیا واسطہ بکنے۔ کشے ہمسایگا منی بزگا جنکوکا گد نیستا۔ ملما آیا۔ ہاں۔ ما وتی دو جوڑا گد چست کو ہمائی ءَ دا۔ شر کو، شر کو، بدے، غریباں بدے ہر ٹیم با۔ 70، 70 ہزار من دوتکگ اتاں، دو جوڑا من دا۔ شر ما روان نی گڑا۔ سنگتاں وتی وشی کناں، تو وتی ارداں چیزاں بند۔ انشاءاللہ مغرب ٹیم گاڑی کہت ایں۔ شر، شر۔